بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ مرچی مئے گوں شمئے درس اصلاح معاشرہ کہ چاگرد ءِ اصلاح چون بوت کت کن۔ مرچی مئے معاشرہ آنی تہا، چاگردانی تہا بازیں خرابی پھیلتگ و شنگ آں۔ باز زیادہ مردمانی اخلاق بگڑتگ آں۔ ہمینچو قدر فساد و جنگ و قتل و خون و خونریزی مئے معاشرہ و چاگردانی تہا بوگ آیاں۔ تو ما اشاں شری سرا زانگا ایں۔ نوں سوال ہمیش انت کہ ما وتی معاشرہ ءِ چاگرد ءِ اے تباہی و بربادیاں چون بہ بچارین چہ اے تباہی و بربادیاں؟ مئے معاشرہ ءِ درستیں خرابیانی اصلاح چون ممکن انت، چون بوت کت کن؟ و ہمے واسطہ مرچی ما گندگا ایں کہ امت ءِ اولی اسلامی معاشرہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مدینہ ءِ تہا تشکیل دا، تو آہی لہتیں خصوصیات ہستتاں کہ معاشرہ یک مثالی معاشرہ یے جوڑ بو و ہر مردم ءِ دیما چیر نہیں مکہ و مدینہ کہ آ یک اسلامی معاشرہ یے و آہی ءِ اصلاح چون پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کت و اسلامی معاشرہ ءِ خصوصیات اچیاں تو آہی ءِ اصلاح چون کنگ بو۔ تو مرچی ما لہتیں اسٹیپ و لہتیں قدم اصلاح معاشرہ ءِ خرابیانی نشاندہی ءَ کنیں کہ اصلاح معاشرہ بی۔ اولی قدم ہمش انت کہ اولی خصوصیت ہمش انت کہ مردم صدق و دل اقرار بکنن کہ اللہ رب العالمین تن تنہائیں و آ کارسازیں و آ مشکل کشا و حاجت روائیں۔ یعنی توحید ءَ دل و صدق بزوراں و توحید ءِ سرا وتی زندگی ءَ بگوازیناں۔ اسلامی معاشرہ ءِ اولی و درستاں چہ اہمیں خصوصیت ہمش انت کہ اسلامی معاشرہ ءِ ہما نندوکیں مردم مسلمان آ ایوک ءَ اللہ ءَ، اللہ تعالی ءَ معبود برحق بسمجھاں و شرک ءَ چہ براءت و لاتعلقی ءِ اعلان ءَ بکناں۔ و ہمے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا گوشتگ انت اور آہی ءِ سیرت طیبہ ءَ چہ معلوم باں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زندگی چون گوستا و آہی چون توحید ءِ درس داتا۔ تو اسلامی معاشرہ ءِ بنیاد توحید ءِ اقرار ایں۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وتی دعوت ءِ آغاز و ابتدا و بندات ہوں چہ توحید ءَ کتا۔ مکہ مکرمہ ءَ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دعوت ءِ تبلیغ ءِ بندات ءَ کن، ہمے گپ ءَ گوشی، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ شما درستیں اقرار بکنے کہ اللہ ءَ ابید دگہ ہچ معبود برحق نے، ہمے اقرار ءَ بکنے شما کامیاب بے، شما سوبمند بے۔ نوں اے گپ ءَ مردم یاد بکن کہ کلمہ توحید لا الہ الا اللہ ءِ نیمگ ءَ دعوت دیگ پیغمبر ءِ مراد صرف اے نہ بوتگ کہ اللہ رب العالمین خالق و مالک و رازق و مدبر الامور ایں، بلکہ مشرکین مکہ ءَ اللہ تعالی خالق و مالک منّے۔ ہنچو کہ سورۃ العنکبوت ءِ تہا اللہ تعالی ءَ آہی ءِ وضاحت فرمائینتا، بلکیں آہی ءِ گوما مراد اش ات کہ ہمے گپ ءَ مردم دل ءَ چہ تسلیم بکن کہ معبود برحق صرف اللہ ایں و درستیں عبادتانی لائق اللہ ایں و ہر قسم ءِ عبادت ہماہی ءِ واسطہ آیاں، روایاں۔ نماز، روچگ، حج، زکات، قربانی، نذر و نیاز، رکوع، سجدہ، استغاثہ، استعاذہ، امید و رجا، خوف و خشیت، توکل، دعا، عاجزی، انکساری، تزلزل و خشوع، عقیدت و محبت، الغرض اے درستیں عبادت مردم اللہ رب العالمین ءِ واسطہ شم بکن۔ کلمہ توحید ءِ مفہوم وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مشرکین مکہ ءِ دیما پیش کو و ہمے گوشگا لگتاں، اجعل الآلہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب۔ آیا انچو معبودانی جاگہا ما صرف یکیا معبود بزانیں و یکے معبود بسمجھیں، اے واجبیں گپے۔ یعنی آہانی تہا کلمہ توحید ءِ اے مفہوم ناقابل فہم ءَ کہ آ 360 بتانی عبادت کنوک اتاں۔ وہدے کہ یک معبودی ءِ اعلان کنگ بو کہ اللہ تعالی ءِ صرف عبادت ءَ بکنے، گڑا آہاں اے تعجب کو کہ اشانی منگ ءِ واسطہ صرف تیار نہ بوتاں، اللہ ءِ منگ ءِ واسطہ صرف اور صرف تیار نہ بوتاں۔ او ہمے گوشتے، أئنا لتارکو آلہتنا لشاعر مجنون، آیا ما وتی معبوداں یک دیوانہ و شاعری ءِ گپ ءِ سرا یلہ بکنیں؟ ہمے توحید ءَ توحید الوہیت گوشاں۔ یعنی درستاں چہ اہمیں بنیاد اسلامی معاشرہ ءِ تشکیل ءِ واسطہ، آئی ءِ ترقی و کامرانی و سوبمندی ءِ واسطہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ پوریں مکی زندگی ءِ تہا درستیں مردمان ءِ تربیت توحید ءِ بنیاد ءِ سرا ایر کو۔ کمک عرصہ ءَ بعد مدینہ ءِ تہا اولی اسلامی معاشرہ ءِ حصہ بنگ ءِ واسطہ ہوں آئی توحید ایر کو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آہانی دلانی تہا اللہ ءِ محبت و عقیدت پیدا کو، چنانچہ اللہ ءِ امید ءَ وابستہ بوتاں۔ یعنی آہاں چہ اللہ تعالی ءَ ترست و خوف آہانی دلانی توکا اللہ ءِ بوت و بس۔ آہاں حاجت روا و مشکل کشا اللہ تعالی سمجھت۔ وہدے کہ آہاں لات و عزی و منات کہ آہانی بتانی نام اتاں، آہاں نفع و نقصان سمجھتگ اتاں، آہاں اے یلہ داتاں، صرف اور صرف اللہ ءِ نفع و نقصان ءِ مالک سمجھے۔ مردم اسلام توکا داخل بوتاں، خانہ کعبہ ءِ بت ہرچی کہ ہست اتاں، آہاں اشانی عبادت و بندگی کہ یلہ کو، گڑا ہما توحید ءِ نور روشنا بوگا لگے۔ اللہ تعالی ءِ کہ وہدے داتا و دستگیر و غریب نواز و غوث اعظم تصور کنگا لگے، گڑا یک انقلابی تبدیلی ات، کامیابی ہما مسلمانانی معاشرہ ءِ تہا یک کامیابی، یک سوبمندی ات۔ یعنی اولی اسلامی معاشرہ کہ مدینہ منورہ ءِ تہا وجود ءَ ات، آ مردم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہما سیرت طیبہ ءِ روشنی ءِ تہا ہمے معلوم بو کہ کامیابی اسلامی معاشرہ ءِ قیام، آئی ءِ واقع بوگ ءِ واسطہ درستاں چہ مستریں چیز کہ ہستیں آ توحید ایں۔ وہدے کہ مکہ ءِ تہا آہاں بتانی عبادت کنگ یلہ دات و اسلام اش قبول کت و کلمہ توحید اش دو و ہمے اقرار اش کو اللہ ءَ چہ علاوہ دگہ کس عبادت لائق نہ ایں، گڑا امن و امان والا معاشرہ جوڑ بو، وش وشحالیں معاشرہ جوڑ بو۔ تو ہمے وڑا مرچی ما شما گندگائیں کہ بے شمار جاگہاں اللہ ءَ چہ علاوہ دگہ معبود توار پر جنگ بوگائیں، غیر اللہ ءِ عبادت کنگ بوگائیں، غیر اللہ ءِ نام ءِ سرا نذر و نیاز پیش کنگ بوگائیں، غیر اللہ یعنی اللہ ءَ ابید دگہ مردمانی دیما رکوع، سجدہ و وڑ وڑیں عبادت انجام دیگ بوگائیں۔ روزانہ لکھانی حسابا مردم شرکیہ عمل انجام دیگایاں۔ شرک ءِ ذریعہ اللہ تعالی ناراض بی و کلم کلم یعنی واضح طور پر اللہ ءِ عذاب ءِ دعوت دیگیں شرک۔ شرک اللہ تعالی گوشی کہ مستریں ظلم عظیم ایں، یعنی مستریں ظلم ایں۔ و قرآن مجید ءِ تہا مستریں ظلم شرک قرار دیگ بوتا۔ ہمے صورت حال ءِ تہا مرچی معاشرہ ءِ اصلاح آ وہدا تک ناممکن انت کہ معاشرہ ءِ تہا، چاگرد ءِ تہا شرک یلہ کنگ مہ بی۔ معاشرہ ءِ ترقی و دیمروئی ءِ ہما وہدا بی کہ مردم شرکا یلہ بدیاں، بدعتا یلہ بدیاں، خرافاتاں یلہ بدیاں، اللہ رب العالمین ءَ صرف اور صرف وتی مشکل کشا و حاجت روا بہ مناں و صرف اللہ ءِ عبادتا بکناں۔ پرچہ کہ شرکا چہ اللہ ناراض بی و ہما قوم کہ اللہ تعالی آئی سرا ناراض بی، آ ہچبر ترقی کت نہ کن، دیمروئی کت نہ کن۔ و ہر قومے کہ آ معاشرہ ءِ، ہر قوم ءِ معاشرہ ءِ حصہ کہ شرک جوڑ بو، آ دیمروئی کت نہ کن۔ معاشرہ ءِ کامیابی و کامرانی ہما وہدا ممکن انت کہ معاشرہ ءِ مردم کہ ہستاں، آہانی عقیدہ شر بہ بی، آہانی عقیدہ ءِ تہا شرک ءِ غلاظت مان مبی، یعنی آ صرف اللہ وتی درستیں نفع و نقصان ءِ مالک، حاجت روا و مشکل کشا و داتا و دستگیر و کارساز، درستیں چیز وہدے کہ اللہ ہمے مناں، گڑا آ معاشرہ و آ چاگرد دیمروئی کن۔ اولی اسٹیپ و اولی قدم و اولی خصوصیت شریں معاشرہ ءِ واسطہ، شریں چاگردی ءِ واسطہ آ توحید ءَ، اللہ ءَ یک منگ و اللہ ءِ صرف اور صرف عبادت کنگ۔ و دومی خصوصیت کہ ہستیں، آ اطاعت و فرمانبرداری صرف اللہ و اللہ ءِ رسول ءِ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اسلامی معاشرہ ءِ باشندہ و نندوکیں مردماں توحید ءَ چہ بعد دومی ہمے سبق دا کہ شما اطاعت و فرمانبرداری اگہ کنے گڑا صرف اور صرف اللہ ءِ و اللہ ءِ رسول ءِ بکنے۔ اسلامی معاشرہ ءِ مردمان ءَ ہمے گپ ءِ سرا پابند کو کہ بحیثیت مسلمان اللہ تعالی و آئی ءِ رسول ءِ فرمانبرداری ءَ بکنے و چہ آئی ءِ نافرمانی ءَ چہ اجتناب بکنے، ببچے۔ اللہ تعالی ہمے گپ ءِ حکم ءَ داں کہ وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ وَاحْذَرُوا فَإِن تَوَلَّيْتُمْ فَاعْلَمُوا أَنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ۔ شما اللہ ءِ اطاعت ءُ رندگیری ءَ بکنے و رسول ءِ اطاعت ءُ رندگیری ءَ بکنے و آہانی نافرمانی ءَ چہ ببچے و بترسے۔ اگر شما اعراض کو، دیم تاب دا، گڑا بزانے کہ مئے رسول و مئے نبیانی ذمہ بس ساپ ساپ سر کنگ ایں۔ و ہمے وڑا اللہ تعالی اہل ایمان ءَ مخاطب کن، دیم پہ دیم کنت و گوشی، یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم۔ اے ایمان والایاں، اللہ و اللہ ءِ رسول ءِ حکم ءَ بمنے و رسول ءِ ہر چیزے کہ شمارا رسول و آئی ءِ طرف ءَ توار برجاں، شما گڑا ہمائی ءَ بزورے، پرچہ کہ شمئے واسطہ ہما زندگی بخشیں، فائدہ مندیں و نفع بخشیں۔ دگہ جاگے اللہ تعالی بیان فرمانی، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اے ایمان والایاں، اللہ ءِ اطاعت و رندگیری ءَ بکنے و رسول ءِ گپاں بزورے، وتی اعمالاں برباد مکنے۔ ایشی ءَ چہ علاوہ دگہ باز آیاتانی تہا موجود انت کہ اسلامی معاشرہ ءِ ہما نندوکیں مردماں اللہ و اللہ ءِ رسول ءِ اطاعت و فرمانبرداری ءِ طرف ءَ اللہ تعالی حکم داں۔ نوں سوال اش انت کہ اللہ تعالی و اللہ ءِ رسول ءِ اطاعت و فرمانبرداری ءِ متعلق ءَ آیاتانی عملی جامہ ءِ گورا دیگ ءِ واسطہ مارا چے کنگ لوٹی؟ اللہ تعالی و رسول ءِ احکامات و حکم کہ ہستاں، ما چون زانیں کہ مارا چون معلوم باں؟ ایشی جواب اش انت کہ اللہ و اللہ ءِ رسول ءِ ہما عملی جامہ کہ ہستیں، عملی پشک ءِ گورا دیگ ءِ واسطہ کہ آ کتاب و سنتیں کہ آئی ءِ ما مطالعہ وہدے کنیں کہ ما چون رندگیری ءَ بکنیں اللہ و اللہ ءِ رسول ءِ، ما قرآن ءِ سرا و حدیثانی سرا عمل بکنیں۔ یعنی قرآن ءِ حکم و احکام کہ ہستاں و صحیحیں حدیثانی توکا ہما حکم کہ احکام ہستاں، ما ہماہاں بزوریں۔ و ہمے وڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دو چیزانی مضبوطی ءِ گوما گرگ ءِ خصوصی وصیت کتا، نصیحت کتا کہ ترکت فیکم امرین لن تضلوا ما ان تمسکتم بہما کتاب اللہ و سنتی ولن یتفرقا حتی یردا علی الحوض۔ شما دو چیزا، شمئے تہا من دو چیز یلہ دیگ روگایاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشگایاں کہ شما اشاں گوں مضبوطیا بدارے، گڑا شما ہچبر گمراہ نہ بے۔ اولی چیز چی ایں؟ کتاب اللہ، قرآن مجید ایں، و دومی پیغمبر ءَ گوں منی سنت، یعنی صحیحیں حدیثاں۔ تو اسلامی معاشرہ ءِ ہما مردم کہ ہستاں، آ وہدے کہ اے منہج ءِ طرز ءَ عمل کناں، یعنی کتاب اللہ و سنت رسول ءِ سرا عمل کناں، اللہ و اللہ ءِ رسول ءِ اطاعت و فرمانبرداری ءَ کناں، تو اے آہانا ہمے گوشگ بیت کہ آ فرقہ ناجیہ، یعنی ہما نجات دیوکیں، نجات حاصل کنوکیں فرقہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت کہ یہود 71 فرقہ ءِ تہا و نصارا 72 فرقہ ءِ تہا تقسیم بہر بوتگاں و منی امت 73 فرقہ ءِ تہا تقسیم بی۔ گڑا یکے چشانی توکا کامیابیں و باقی درستیں جہنم ءَ رواں۔ صحابیاں کہ اے گپ اشکو گوشتے، اے اللہ ءِ رسول، اے گڑا کجام فرقہ ایں، کجام گروہ ایں، کجام ٹولی ایں کہ اے نجات اشیا رسی؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، ما انا علیہ و اصحابی، ہمائی سرا کہ مرچی منا و منی صحابیاں۔ نوں سوال اش انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اور پیغمبر ءِ صحابہ کجام چیز ءِ سرا قائم بوتگاں؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کجام ٹولی نجات یعنی بچوکیں جماعت قرار دا؟ نوں ایشی ءِ جواب بالکل واضح انت کہ آ ہما انت کہ کتاب و سنت ءِ اتباع ءَ کناں۔ یعنی آ دوئیں چیز کجام آں؟ آ دوئیں چیز قرآن و حدیث ایں و علاوہ سیمی چیز دگہ ہچ نے کہ مردم آئی اتباع ءَ بکن۔ لہذا اگاں مرچی معاشرہ ءِ ہما وقت ءَ تک ترقی ممکن ایں کہ مردم ہما وقت ءَ اصلاح معاشرہ کت کن، یعنی چاگرد اصلاح کت کن کہ آ پورا کتاب و سنت ءِ اخلاص ءِ گوما قرآن مجید ءِ و صحیح حدیثانی سرا عمل بکن و قرآن و حدیث ءَ وتی دستور حیات ببنائینی، گڑا آ معاشرہ و آ چاگرد کامیاب و کامران بی، آ سوبمند بی۔ دعا انت کہ اللہ رب العالمین مارا و شمارا شریں زندے گوازینگ ءِ توفیق بدیا و مئے شمئے چاگرد و معاشرہ ءِ اصلاح ببات و اللہ رب العالمین مارا و شمارا دین اسلام ءِ سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔